السلام عليكم ورحمة الله وبركاته. خطابية بريس هكي خود حسكتن أفريكا دست بابتك ينيكم كت بجنة فيس رول وكين زونن تحفتيه شويدا ما بحث كوليجيتيف بروبرتيز كربون وما بحث فريزنج بوينت وبولي بوينت وك اكزامبل ما ورجة تنسر كوليجيتيف بروبرتيز. إن شاء الله في فيديو ده ده بحث فيس رول كيف شبكة نظري باش نهي إن شاء الله دشم دو تجربة سيرفيجي بهوا بيجم إك يا تراي كومبوننت سيستم یا دیجی دای کامپوننت سیستم دست بگید دی اینترودکشن بیدن و پاشید ویدیو دی تجربات تیر تسری ورگیرید. بله face rule چه داشته؟ The face rule is an important generalization dealing with the behavior of heterogeneous system. سلوك آنجی مواصفات heterogeneous system خیندن face rule. طبعا بواسطه face diagram دی بحث face diagram میگی. دی ما بیشت کچوا مثلا وقتی هم پریشری دگوهرین تمپریچری دگوهرین کمپوزیشنه او کوام بجنه کنسنتریشن وقتی هم دگوهرین دی چپ سر سیستمی داره دخوره دی چپ سیستمی داره طبعا اوه ها بدارشتن شلای زانای امریکی گیبز و سال 1874 یاسا فیس رول بشیوه گشتی بیشی بهنه اونو کرسن شاشه دیار F equal to C P plus 2 F يعني degree of freedom C يعني component of the system P faces number of faces plus 2 طبعا كده دي نصحكي اني كجوركي F چيه C چيه و P چيه باش هكذا بنصحكي اني what is meant by a face چيه for example اول كمسي example دينا ان شاء الله وقت ما برسي example guten دي اكسر با ديور بيت كفيس چه دشته a system containing only liquid water is one face هكذا كما liquid water تني هبيدا يعني بس ما أو تني هبيدا يارون أو هنجي only one face هكما off والجل vapor هبيدا هنجي بيدا دو face دوزا چند دو face هكما buffer و أواشل و vapor هبيد هنجي بيدا 3 component system ده باشه هكما بنزين جل آب تجلجر ده بيدا aqueous layer و organic layer هنجي هر دو چند face هبن ده دو face هبن أبا نسبة فيسي بله با كومبوننت چنه كومبوننت يعني بيك هذا چند بيك هذا نودانه كذا مثلا اگه ما چه تعریف بکنیم مشکل افجداری ماشینه داری که چه تعریف بکنیم يقول system component in the face rule equation stands for number of components of a system in equilibrium. The 10 component may be defined as the least number of independent chemical constituents in terms of which the composition of every phase can be expressed by means of a chemical equation. هكذا بين که example رو بگیریم. example دوما رو که کجاره که component یعنی چه؟ اگه مثلا این water and sulfur system رو بگیریم. مثلا میگه که ما water هبیدن water مربوطی بشیوه چیه؟ بشیوه liquid، بشیوه solid و بشیوه vapor. مثلا هكذا هر سه نوع ده هبن هنگی دی بیدن 3 phase و 1 component. معنی ولی component چیه؟ component من one chemical individual که اوجی چیه؟ H2O ده باشه. هکه از مثلا که ما سلفر سیستمی گلکشی بیدی رومبیک سلفری هی مونوکلینیک سلفری هی لیکوید سلفری هی و سلفر ویپری هی هوا کی بیره دیار بله معنی ولی با 4 فیسه چند فیس هنه؟ 4 فیسه تین باشه با هر 4 فیس پیک و چند کمپوننت ها پیک دادن only one component which is sulfur بله چی پیک داد؟ تنه سلفر تنه که شد 4 فیس ها چکن معنی ولی کمپوننت من چنده؟ کمپوننت من ولی دبتنه ایک بید وکی یه آبه بز سلفر بید ده باشه چما اگزامپل اگوی هکه میکس چرک هبیدن اش گازا في حالتي مثلا من نيتروجين واكسجين تكيلي كبيد طبيعي دي فيس من وان فيز بيت چونكي هادو شبه غازينه بس كومبوننت من دي بيتا تو كومبوننت بوش تو كومبوننت چونكي اكسجين من هي ومن نيتروجين من هي سايكل كيبير بشنامه hence a mixture of oxygen and nitrogen has two components بله هذا example اقول معي dissociation of ammonium chloride هكذا كما solid ammonium chloride هبيدا وهم جرم كين بيدا بشيوه gaseous mixture که the generally packed نشتدشتي إيش ammonium gas and hydrochloric gas HCl الفيري دما one component system هبيد بوش one component system چونكي بخاطر الرئيسي
كأمونيوم غاز و HCl غاز هر دو بيك بچه بيك هادينه يش NH4Cl بيك هادين اش برين دي چوا بيدن دي بيجمي one component system هاول بيريم بلين thus dissociation of ammonium chloride is one component system بعد چند فيز بيدن دي two phase بيد كيش فيز و كيش فيز solid NH4Cl و gaseous ك ميكستشر كاش امونيا وش HCl or امشين بيجين solid NH4Cl و gaseous NH4Cl بله اول نوع حساب ما چه داشتیم از نوع گشتم degree of freedom degree of freedom مرفيد چاپ ناسکیلیه و که دلوید بینی the term degree of freedom represented by F ناف face roll دا همای FEA is defined as follows: the least number of variable factors, concentration, pressure, and temperature, which must be specified so that the remaining variable are fixed automatically and the system is completely defined. يعني variable كاتشانت variable ويتو fix كي دوتو بشي سيستم خود define كي. For example مثلا بيجين off هكا pressure 1 atmosphere بيدن و temperature 0 سيليزي بيدن هنگه دی آیز دست مکیدی. هودی چون ما دیفاین کرد. معنی ولی وید ما چند اویدی هبن. وید ما چند variable هبن. وید دوا مثلا temperatureی و pressureی. وید هر دو با دیفاین کردن. دبزان کجایی که آف لیکوید سولیده یانجی گسی است. طبعا دی این example سوارگین سعی نفیز رولان خوش. بله هکذا بیم که الویری بالخ نمی. اول ویری for a pure gas يعني كيف غاز يا pure بتبتني for example بيجين oxygen nitrogen or any other gas the چه بيدن هكا من pressure و temperature happen as the automatically and very simply as the same volume ديار كان معناه هكا من pure gas هبيدن the چه دي بيتا چدش دي بيتا one component system و بيتا one phase system هكا از بين one component system one phase system أبيت كما one و بيجي كما 1 عفوا بالجال في 1 كانسل او بدون دي بس 2 مينيت معناه دي فيس دي فري ديجري اوف فريدوم دي بنا شات دي بنا 2 ديجري اوف فريدوم معناه يلي اتشين دو فاريابل سيستم خود ديفاين كر يعني هكا بزون كو تمبريتشر چنده و بريشر چنده از دشم زون كو فوليوم شي چنده تمام بله for a mixture of a gas for a mixture of a gas هكا مثلا mixture كيجي غاز هابي a system containing a mixture of two or more gases is completely defined when its composition, temperature and pressure are specified. في حالتي دي بتا 3 component عفوا دي بتا 3 degree of freedom. ما دام 3 degree of freedom بتو حالتو تو define كي كجاري سيستميتا حالتي يچانه سلوكي يچانه behavior بي بتو بزاني temperature چنده و تو بزانی پرشری چنده و تو بزانی کمپوزیشن غازهای چنده یعنی کنسترکشن هر غازی که کمپوزیشن هر غازی که ناف سیستمی دا چنده تمام اوجی کو دیاره اگه از بیم سعی منو که بو ووتر اند ویپر ووتر ویپر دی حالتی دی دیگری اف فریدم دیتا چند دیتا اونلی وان دیتا چه دیتا اونلی وان جبرکو وان سیستمه یعنی عفوا وان تو فیسه وان کمپوننت اگر كانوا معادله ده دي در كبيد وان دي چی بشنم سعی بشنم the system water equilibrium with a water vapor has two variables temperature and pressure at a definite temperature the vapor pressure of a water can have only one fixed value يعني if I keep pressure constant or عفوا so it has two variable temperature and pressure at definite temperature the vapor pressure of a water can have only one fixed value يعني هنت وقت هر درجة حرارته كده تعريف كي بيجي في درجة حرارته the vapor pressure يأوه the بهاي كي محدد تبي معناه يربطني توشي temperature دست نشان كي thus if one variable temperature or pressure is specified the other is fixed automatically ما دام تو چند بزانی که temperature چند pressure vapor pressure آوه هنده معناه وقتی تو vapor pressure آوه زانی دی بيجي معناه temperature نکه هنده يعني تبتني variable كبيدا ها تري شيء يدي جينيالي
بله اول اكزامبل قدی مادی ما يقولي for saturated NaCl solution كالفيلي ما يقولي degree of freedom يجي بتا egg the saturated solution of sodium chloride is in equilibrium with solid sodium chloride and water vapor. بله thus the system is completely defined if we specify temperature. من ينزون solubility یا NaCl نوف آبدا احتمال دو سر temperature ما جدولش که هي وصل شاشش جديد يعني ما كيف جديد تو بيجي هندي مثلا تو temperature زيادة كي ده هندا أوديوما ده هندا بتر NaCl مثلا ده مفاوضة حليت كعلاقته solubility مباشرة temperature يعني تو بشي تنه one variable كأوجي temperature تو تشي سيستم خوب تعريف كي بله هكا حدا نكارون بيت إن شاء الله بس ناخد يارون هجي أزب PDF فريقا هجي بخينين هاد بسيارة كهابيت هنشين بنفسين إن شاء الله جواب بدنا عندي فيديو كريسيرشين فيس دايجرام ما بعد بحثي فيس رول كير فيس دايجرام أو جهر كير فيس رول كير تني يمكن دايجرام فور إكزامبل لكن كنسحكينين أفا فيس دايجرام أوفر أبينو كبر شوفت هذا فيس دايجرام أوفر وكي هنا تبينه أبل فيري سوليدا فيري فيبرا معناه فيري غازا فيري ليكودا باشا وقت السوليدي بيتا ليكودا مشت بجني فيوجن أفا بجني فيوجن كيرف أفا لاين يعني فيوجن لاين وقت السوليدي بيتا غاز أم بجني سابليميشن جو عندي أفا أف خطه هنا أفا زر أفاش أوبو بي أفا سابليميشن لاين وقت إيش ليكويدي بيتا فيبر أم بيجني فابورايزيشن كان بيجي على فابورايزيشن لاين يعني ادفي نكالفيري هالفيري أبو نكا مثلا يصير ليكويد هالفي منطقي أبالفيري ابتني وان فيسة بس ليكويدا فيري تني سوليدا في منطقي تني غازة فيبر سيرفي لايني افلاين زر افش او بو ايتشتن سيرفي لايني افانو كالفيري ليكويد او فيبر كو اكزيستن يعني هادو جيتين سيرفي لايني سيرفي لايني افي لاين هني افالفيري نفس الشيء سوليد او ليكويد كو اكزيستن والسيرفي لايني سوليد او فيبر كو اكزيستن جبر هندي هكذا بيم قولنا فيس رول تطبيقيا بو أفي منطقة دي بيتا چند دي بيتا تو بوچی چونکی من وان كومبوننت هي وان فيس هي دي اف بيتا دو معنى ويري حتى ابزونم كجاره كي مثلا اوفمن سوليدا ليكودا ان غازا بدن اس بريشر يجي و تمبريتشر يجي هر دوكا زونه تمام هكي مثلا بريشر يعني زونه مثلا مش بريشر ايجا اون دو و تمپرچر نزانم از نزانم کجا گیر کیه چونکه اول ساکیل ویری درجه های یاوی خطی بی تمپرچر بیتا گوهردن دی دوخه آویجه تا گوهردن احتمالش ویری سولیده بیتا لیکوید تمپرچر زدگی هیچ زدگی بیتا ویپر تمام وقت هر دو دیفاین کردیم هر دو تعریف کردیم حتی ابزانم کجا که آوامن کیش دوخیده کیش پیسی یعنی کجا که سیستم من دوخه چانه سولیده لیکوید ویپر چا مثلا اگه میگویی ویپر پرشر ایک ومقول temperature زيرو أو هنجي معنوية دي كيفيتات سوليدة هذا مثلا دي بتا اف نقطة چيا سوليدة تمام هاد بيجي ميو ديوره هكي مثلا نقول دي pressure ايك و temperature صاد أو صادو ده هنجي أو تقريبا هكي أزبين دي نقطة هذا كيفيتا فيري معنوية چونه فيري دي زونم كو وضعية سيستم فيبر يارون إن شاء الله باش اول کنگی بید هکا في منطقه سبي بيدن اف منطقه سبي هكا سيرفي خاطي بيدن اف خاطا ومقولتي افا اش او بو اي تشيدن اول فيري ليكويد او فيبر كو اكزيستن معناه فيري مچان فيسانا متو فيستين مادام متو فيسانا وان كومبوننت كا او معناه فيري ديجري او فريدوم دي بيتا چان دي بيتا 1 ديجري او فريدوم سيرفي خاطي هكا من بريشر تني هبيدن از دي شمزون كو تمپريتشر چنده مانو سونه چونکی خطا اون که تمپرچری بزنم دزانم که پرشر چنده
تمام بله یعنی از چه تنه یا پرشر یا تمپرچری سیستم خوب به دیفاین کنم زمان کجا که وضع حال سیستم من یه چونه بله باشه پاک از ما تریپل پوینت ها به پوینت تریپل پوینت solid gas and liquid all coexist her se pek ve her se face pek vete معناها 3 face one component degree of freedom dikte 0 چما degree of freedom dikte 0 ناشیم نه pressure بگورم و ناشیم نه temperature بگورم اصلا ناشیم کش و بگورم اما هر دو fixed number هر دو چون نه fixed number now to the golden يعني variable verine هر دو دوت fix کردیم واف خطينا في ما يقول ميتا ستيبل أفا معناه إذا كاس هي ديكا كولينج بو أبيدية شكل كولينج بو أوبي شكل احتمال دش فريزينج بوينت بوريدن باش دي بيتا جمع هاش برهندت بجني ميتا ستيبل يعني دي بيتا احتمال بشيء بس فريش داشت أنا بقى فريزينج بوينت هكذا under special condition كهيدينج يعني كولينج كجلكا هيدي بيدا أبدا شو بجني ميتا ستيبل بله أفاقنا مقولتي همي بيك و all together نكمل فيلم نانويسي طبعا مش جدار أي نادري نبغى فيلم نانويسي أو زبوا فريقة إن شاء الله أو همي نكمل فيلم نانويسي أو نكمل أصلا وقتي متيرو تسوي بله ديفاش أول فيلم بارتي نظري بدون ما يكاد بله إن شاء الله دبوا بحثي بارتي عملي جديد وكي مقولتي هذا أبنو كي مثلا بين regions or area بحثي مثلا liquid و vapor و solid line كيف وقت ما بحث كلي بحثي خطانة في solid و vapor يجي جدات كان liquid و vapor يجي جدات كان solid و vapor يجي جدات كان بله والفيريجي ما triple point هاي وقت ما بقول ديكا كل فيري هرسي face coexistent جمعنا degree of freedom 0 ومتى stable جيب لكن نبغى بحث كذي مقولتها وقتها gradually cooling بوشيت كذي under special condition دقيقة متى stable يعني نقدر صفر بيتا freezing دهش تشتت يدبنا بله وبينا سركفتي إن شاء الله دلقلها بوم بو بارتي عملي بس الفيديو قدي داش بركو أسنشم همي بيك بلقى الفيديو بيجم تحجمي بيتا قالك أسنشم بو يوتيوب فريق بله سركفتي بوم